جند شاعری محسوسات دا ناں ہے، شاعری احساس دا ناں ہے۔ شاعری بعین ایویں ہے جݙاں بندہ کہیں تکلیف دے اتے اپݨے جذبات دا اظہار کریندے، اور شاعری او صنف ہے عام لب و لہجے، عام زبان کنے ہٹ کنے ہک اپݨا لہجہ ہے، ہک منفرد لہجہ ہے، جیندے وچ شاعر اپݨے محسوسات کوں بند کر کنے سامعین دے اڳوں، لوکیں دے اڳوں اوں تکلیف دا، اوں مسائل دا، اوں پریشانی دا اپݨے ہی خوبصورت انداز دے وچ اظہار کریندے۔ شاعری احساس ہے اور احساس ہمیشہ جاڳدا رہ ویندے، اور احساس جݙاں جاڳدے تاں او لفظیں دا روپ ہوندے، جݙاں لفظیں دا روپ ہوندے، اوہی خوبصورت انداز کہیں کوں اپݨے محسوسات منتقل کرݨ دا ناں شاعری ہے۔ شاعری سکھݨ دا عمل نئیں۔ شاعری ݙو طرح دی ہے، ہک آورد ہے، ہک آمد ہے۔ آمد، او طارق سئیں فرمایا ہا، کوئی طارق پوݨے پا ݙیندے، میں قلم پھرینداں تختی تے۔ اللہ پاک دی طرفوں چند مخصوص لوک ہوندن، اور زمانہ قدیم کنے اڄ تک میں اے گزارش کریساں کہ انہیں لوکیں دے وچ ولی، نبی، شاعر اے ڄمدوں ہوندن۔ شاعری سکھݨ دا عمل نہیں۔ جیڑھی شاعری سکھی ویندی ہے، او شاعری نہیں ہوندی۔ او بس ایویں ماہری آکھوں، اونکوں کوئی لفظ، کوئی ناں وی ݙے سڳدے ہو۔ اور آورد، آورد محنت منگدی ہے، بے انتہا محنت منگدی ہے۔ اوندے وچ کئی بار شاعری کریندے ہوئے شاعر کوں آورد دے انداز دے وچ اپݨے شعریں کوں حذف کرݨا پوندے، اپݨے شعریں کوں ولا اوندی پلک نوک سنوارݨی پوندی ہے۔ شاعری الہام ہے، اور جیڑھی تہاݙے اتے خوابیں وچ اتردی ہے، عام جاڳدی اکھ دے وچ اتردی ہے۔ شاعری سکھݨ دا عمل بالکل کائنی۔ شاعری آورد دا عمل ہے، آمد دا عمل ہے۔ ہاں، اوندے وچ تھوڑا جیہا پچھے ول فرق ہوندے۔ آمد آلی شاعری، آورد آلی شاعری دے وچ ہک واضح فرق ہوندے۔ آمد، بڑے بڑے مضمون جݙاں شاعر کوں ودیعت تھیندن، جݙاں شاعر کوں ملدن، تاں اوندی خوبصورتی اپݨی، لیکن آورد دی شاعری دے وچ وی ہک حسن ہوندے، ہک حقیقت ہوندی ہے، اور او شاعری ڈھیر سارے پلیٹ فارم تے، ڈھیر سارے فورم دے اتے کامیاب و کامران وی ہے۔ مرشد، جدید غزل، میں تہاکوں پہلے وی گزارش کر ڳیاں، غزل اپݨی حیثیت، ہک منفرد حیثیت رکھدی ہے ادب دے ٻنہیں صنفیں کنے۔ جدید غزل بہت خوبصورت پیغام ݙیندی کھڑی ہے۔ جدید غزل دے شاعر بڑی سوہݨے رنگ وچ ڳالھ کریندے کھڑن۔ ساݙے نوجوان شاعریں دے وچ ہک سلیم طاہر ناں دا شاعر ہے، جھوک بودو نال تعلق رکھدے، اچھا ڳالھیں کریندا کھڑے، جدید لہجے دے وچ ڳالھ کریندا کھڑے۔ جدید غزل لوکیں کوں، خاص کر انہیں لوکیں کوں جیڑھے انتہائی پڑھے لکھے لوک ہن، انہیں کوں ہک ایہو جیہاں پیغام ݙیندی کھڑی ہے کہ او اپݨی سوچ کوں لوکیں کوں اوں سوچ دے نال پروموٹ کرݨ واسطے، اوں سوچ کوں لوکیں توݨی پچاوݨ واسطے جتنا کم ہک پڑھیا لکھیا نوجوان یا جدید غزل کریندی پئی ہے، او شاید ہک عام آدمی دے وس۔ پابند نظم، نظم دیاں ڈھیر ساریاں صنفاں ہن۔ نظم پابند وی ہے، مسدس، مخمس، آزاد وی چلی ہے۔ لیکن اساں جݙاں شعور دی اکھ کھولی ہے تاں ادبی طور دے اتے جیڑھے مہان شاعر کھڑے ہن تھئے، جیڑھے پابند نظم لکھدے کھڑے ہن، انہاں دے وچ خوبصورت ناں ساݙے راہ روشن ہن اقبال سوکڑی صاحب، جنہاں شاہکار نظماں، جنہیں زمانہ منوائے اور جنہاں بڑیاں خوبصورت نظماں، اور انہیں کوں پڑھ کنے اساں جوان تھئے ہیں اور انہیں بڑی رہنمائی کیتی ہے ہر آوݨ آلے نویں شاعر دی۔ ایں طرح تے گزرے ہوئے شاعر، بڑے خوبصورت شاعر، جانباز جتوئی صاحب، استاد شعراء سئیں، مہجور بخاری صاحب، انہیں بعد استاد الشعراء سرور کربلائی صاحب، انہیں دیاں بڑیاں خوبصورت نظماں، جنہیں ڈھیر سارے لوکیں کوں ڈھیر سارا پیغام ݙتے اور اوندے وچ زمانے دے، وقت دے ڈھیر سارے تقاضے محفوظ کیتن انہیں۔ ول اوندے بعد عزیز شاہد صاحب جیندیاں نظماں آسمان تے چڑھ کنے الیندین اور جیندیاں نظماں اڄ وی عزیز شاہد دی بغیر ݙٹھے قد و قامت دا تعین کرویندین۔ ول اوندے بعد ٻئے شاعر جتنے وی آئن، اوندے بعد آئن، ہر بندے اپݨی کاوش کیتی ہے، ہر بندے اپݨی محنت کیتی ہے مسدس دے وچ، پابند نظم دے وچ۔ پابند نظم دا بہت بڑا عروج ہا پچھلے کجھ سالیں دے وچ آن کنے۔ جݙاں مشاعریں دی معدوم تھین، جݙاں ادبی طور دے اتے ساݙا منظرنامہ، ادبی منظرنامہ جیڑھا محدود تھئے، یعنی کجھ میڈیا دی وجہ کنے، میڈیا کنے مراد موبائل جݙاں دا آئے، تاں او چیزاں مشاعرے، کیونکہ مشاعرے جݙاں تھیندے رہندے ہن تاں او پابند نظمیں دے متقاضی ہوندے ہن، تقاضا کریندے ہن، لوک سݨدے ہن، وݙے وݙے مشاعرے ہوندے ہن۔ جݙاں ساکوں اے سہولتاں کائن ہن الیکٹرانک میڈیا دیاں، تاں اوں وقت او ہک وقت دا تقاضا وی ہا اور کجھ مسائل وی ایں طرح دے ہن جیڑھے نظم دے وچ، پابند نظم دے وچ رہنمائی کریندے ہوئے ݙسے ویندے ہن، لوکیں کوں سݨوائے ویندے ہن۔ ول آہستہ آہستہ اے چیزاں، نظم، پابند نظم پچھوں تے تھیندی ڳئی۔ او ایں واسطے تھیندی ڳئی جو ساݙے کولوں میڈیا دی بھرمار تھی ڳئی۔ لوک پچھے اتنیاں لمبیاں چوڑیاں ڳالھیں سݨݨ کنے مختصر ڳالھیں کوں سݨݨ دے اتے اکتفا کریندے ہن اور انہیں کوں اوندے مسائل چھوٹے جہے کیمرے دے وچ آ ویندے ہن۔ او لوکیں کنے بجائے کہ ہک رات کوں ٻہوں وݙے پنڈال دے وچ ٻہہ کنے اپݨی ساری رات دھماون، او ہک چھوٹے جہے کیمرے دے اڳوں ٻہہ کنے اپݨے مسائل لوکیں کوں اجاگر کریندے رہ ڳئن، جیندی وجہ کنے پابند نظم دی کجھ مانگ گھٹی ہے، اوندی اہمیت کم نہیں تھئی۔ ٻنہیں ادب دے وچ جیڑھے ادب کوں اساں بے انتہا ادب لکھیا ویندا پئے، اردو ہے، پنجابی ہے، میں ہک دفعہ ول آکھساں، پشتو، سرائیکی، بلوچی، بروہی، ایں مقابلے دے وچ سرائیکی شاعری کوں جݙاں اساں ݙیہدے ہیں تاں سرائیکی شاعری وچ ٻنہیں زبانیں دے نسبت ٻہوں زیادہ کم تھئے۔ اساں زیادہ ہی پچھوں تے نہ ونڄوں، ایں 20 سال کوں ݙیکھوں چا تاں بے انتہا سرائیکی کتاباں، سرائیکی شعراء دیاں تصنیفات چھپ کنے سامݨے آندیاں پئن۔ سرائیکی شاعری ٻئے ادب دے مقابلے دے وچ بے انتہا لکھی ویندی پئی ہے، بے انتہا چھپدی پئی ہے۔ لیٹر آف اکیڈمی اسلام آباد دے سالانہ رپورٹ یا او تجزیہ نگار جیڑھے مختلف زبانیں دے تجزیہ کریندے ٻیٹھن، او سرائیکی شاعری کوں صف اول دے وچ انیندے پئن کہ سب کنے زیادہ جیڑھا کم تھیا ویندا پئے موجودہ دور دے وچ یا پچھلے دور دے وچ، تاں سرائیکی شاعری دے وچ ٻہوں زیادہ تھئے اور سرائیکی شاعری اڄ وی ٻنہیں زبانیں دے مقابلے وچ سب کنے زیادہ ہک منفرد مقام دے اتے ہے۔ مرشد، مزاحمتی شاعری ہک اوں استحصال دے نال ساݙا جھیڑا ہے، ساݙی بھیڑی ہے، جیڑھے لوک لوکیں دے حق دے اتے ڈاکا مار کنے، لوکیں کوں عذاب وچ گھت کنے صرف اپݨی انفرادی حیثیت کوں پرسکون بݨیندن۔ مزاحمتی شاعری بے انتہا تھئی ہے، جیندے وچ میں وی نظماں لکھین، جیندے وچ سوکڑی صاحب دیاں اساں ݙیہدے ہیں، جیندے وچ شاہد صاحب دیاں ݙیہدے ہیں، جیندے وچ مصطفیٰ خادم کوں اساں پڑھدے ہیں، جیندے وچ اڄ وی بشیر غمخوار ببانگ دہل سٹیجیں دے اتے کھڑ کنے لوکیں دیاں ڳالھیں کریندا کھڑے، جیندے وچ ہر او حساس شاعر جیڑھا کہیں قوت کوں تسلیم نہیں کریندا، کہیں قوت دے نال اوندا جھیڑا ہے، کہیں قوت دے نال اوندا کوئی راہ ٹھاہ کائنی، او مزاحمتی شاعری کریندا کھڑے۔ میݙا ہک بند ہے، سماعت فرمیسو، میں ہک ایویں بند تہاکوں اوندے نمونے دا کہ کون کنولے کاہیں ݙے ڳئے، کر ڳئے کون ویران اساکوں، کئیں اڄن غربت دیاں ڳاریاں ݙے ڳئے کون دمان اساکوں۔ ہن زردار ضمیر دے ظالم، کھس کے کھا ڳئے محنت ساری، قوم کرینہہ دے ݙیلھے کھادے، پیلھوں کھا کے رین گزاری۔ رزق دا راجہ گونگا تھی ڳئے، ٻیٹھے اپݨی خلق وساری۔ کھوسیں خواجیں کھتے ساکوں، نہ چھوڑے سردار لغاری۔ موت مکھیسی موکھے تیݙے، نہ سمجھیں حیوان اساکوں۔ یعنی ایں طرح دیاں ڳالھیں ڈھیر سارے سڄاک شاعریں کیتن اور ڈھیر سارا پیغام لوکیں توڑیں پہنچائے نے۔ میں اڄ اے سمجھداں کہ جتھاں لوک اپݨی اوں چنڈ گٹھ کنے نکل آئن، جتھاں گودے دا احترام ہوندا ہا، پیر دا احترام ہوندا ہا، سائیں دا، وݙیرے دا، اڄ لوک انہیں دے منہ برابر آ کنے الاوݨ سکھن، تاں او ایہا مزاحمتی شاعری ہئی جیڑھی پڑھ پڑھ کنے لوک اپݨے آپ کوں با اعتماد کیتے نے، اپݨے آپ کوں اعتماد ݙیوائے نے کہ ساݙی اپݨی ہک حیثیت ہے، کہیں ٻئے دی حیثیت کنے ہٹ کنے۔ مشاعرہ ساݙے کلچر، ساݙے ثقافت دی بھرپور آواز ہے، ہک بھرپور منظر کشی ہے۔ لیکن ہک وقت ہا، بڑے خوبصورت مشاعرے تھین، مشاعرے تھیندے رہ ڳئن۔ لوک ایویں سینکڑیاں دی تعداد وچ، ہزاراں دی تعداد وچ آندے ہن، آن کنے سݨدے ہن، مشاعرے اٹینڈ کریندے ہن۔ مشاعرے دی ہک اپݨی چس ہئی۔ راتیں دھما ݙیندے ہن لوک، تھکاوٹ دا احساس نہ تھیندا۔ ول انہاں دے وچ کجھ شعراء دا وی ہتھ ہے، جیڑھے مشاعرے سارے ختم تھئن۔ اساں مشاعرے کنے کیوں مایوس تھئے ہیں؟ اوندے وچ کجھ ایں طرح دے شاعر آئن جنہیں آن کنے ایویں برتھی دی شاعری شروع کیتی، لوکیں کوں بجائے محظوظ کرݨ دے، لوکیں کوں بجائے ہک پیغام ݙیوݨ دے، لوکیں دے ذہن دے وچ کنفیوژن سٹی نے۔ او کجھ لوک ہن جنہیں آن کنے اپݨی ہک ڈومینیشن کیتی ہے، اور او آ کنے کجھ لوکیں دے چہیتے، کجھ لوکیں دے ناں گھنݨ مناسب کائنی۔ انہیں آ کنے اپݨے آپ کوں مشاعرے وچ، شاعری وچ ان کرݨ واسطے زور زبردستی کیتی ہے، جیندی وجہ کنے سارے مشاعرے جتھاں بڑے بڑے شاعر، وݙے وݙے لوک، خوبصورت نظماں، خوبصورت پیغام، خوبصورت عکاسیاں کریندے ہن، اتھاں آ کنے اوں لڑھدی نظر تھئن، جیندی وجہ کنے مشاعریاں دا معیار کم تھئے۔ ول ݙوجھی وجہ اے میڈیا دا ہے، الیکٹرانک میڈیا دا ہے، اے موبائل دا ہے، سوشل میڈیا دا ہے۔ جݙݨ اے آئے تاں ول مشاعریں دی گنجائش نہیں رہی۔ پچھے جیڑھے شاعر حساس قسم دے ہن یا جتنے وی شعراء ہن، اڄ کل وی ݙیہدے ٻیٹھے ہیں، تاں بجائے او رات ڳالݨ دے، بجائے او کہیں جاہ دے اتے پندھ کرݨ دے، او اتھائیں ٻہہ کنے ایندے اتے سوشل میڈیا دے اتے اپݨا پیغام پچیندے ٻیٹھن، اپݨی ڳالھ کریندے ٻیٹھن اور لوک انہیں کوں اپریشیٹ کریندے پئن۔ جیڑھے لوک لڑھ مریندے کھڑے ہن، جیڑھے لوک برتھی دے لوک ہن، او سوشل میڈیا تے وی کنڈم تھئے ڳئن اور مشاعرے اچ وی کنڈم تھئے ڳئن، جیندی وجہ کنے مشاعرے دا معیار کجھ کم تھئے۔ مرشد، ہر شاعر خوبصورت ہے، ہر شاعر پیارا ہے۔ میݙا نقطہ نظر تاں اے ہے کہ سرائیکی شاعری دے وچ جیڑھا ہک شعر وی لکھی کھڑے، میݙے واسطے او قابل احترام ہے، میکوں او محبوب ہے۔ باقی ہر شاعر دی ظاہر ہے کتھائیں اٹیچمنٹ ہوندی ہے، کتھائیں تعلق داریاں ہوندین، کتھائیں پسند ناپسند ہوندی ہے۔ بڑے خوبصورت شاعر میݙی دھرتی دے وچ ہن، میݙے روح دے مطابق، میݙے مزاج مطابق میکوں او انتہائی عزیز ہن، جنہاں میں ناں گھندیں اپݨے آپ کوں ڈھیر دفعہ میں تسکین ݙینداں۔ سر فہرست خواجہ فرید صاحب، او تاں اونویں وی علامت ہن سرائیکی دے ہووݨ دی، سرائیکی دے وجود دی۔ عزیز شاہد صاحب میݙا بہت ہی پسندیدہ، میݙا پیارا دوست وی ہے، میݙا سڄݨ وی ہے تے میݙا محبوب شاعر وی ہے۔ اقبال سوکڑی صاحب میݙے محترم ہن، میں انہاں دا بے انتہا احترام کرینداں۔ مرشد، کتابیں دے حوالے نال تساں سوال کیتے۔ پچھلے 30 سال دے ایں سفر دے ڳنڈھ تروپ دے وچ میݙے کول پنج مجموعے آ چکن۔ سر فہرست نین نظردن نیلے، ݙکھ تعبیراں، مونجھے منظر، سکھ سفریں تے، جیڑھا ہݨ آخری آئے 2019 دے وچ روح دا ریشم۔ اے میݙیاں لکھتاں ہن۔ میݙا ہک مجموعہ، نعتیہ مجموعہ، او میݙی کوشش ہے جو میں 2020 دے وچ ایکوں مکمل کر کنے میں ایندی سعادت حاصل کراں اور میں اے پیش کراں۔ جیڑھیاں میݙیاں تصنیفات آئن ہݨ توݨی اے ہن، باقی مختلف مضامین ہن، میں ایویں مختلف ادبی جرائد دے وچ، رسائل دے وچ لکھن، جیڑھے او محفوظ ہن پئے۔ سرائیکی صوبہ ہک مطالبہ نہیں، ہک ڈیمانڈ نہیں، اے ہک او اٹل حقیقت ہے جیڑھی اپر پنجاب، تخت لاہور جیکوں تسلیم نہ کریندے ہوئے وی تسلیم کیتی ٻیٹھے۔ اے ٻئی ڳالھ ہے، ساݙے نال ساݙے کجھ پردھانیں دیاں زیادتیاں ہن، جیڑھے ایں وسیب دے اپݨے آپ کوں میر مہا منتر آہدن۔ انہیں لوکیں مخلص تھی کنے اگر ایں نکتے کوں شدت دے نال چاتا ہوندا، اسلام آباد دے ایوان وچ یا لاہور دے ایوان دے وچ، تاں اساں کݙاہیں وی ایں شے کنے پریشان نہ ہووں ہا کہ ساݙا سرائیکی صوبہ کیوں نہیں بݨیا۔ اساکوں او منفرد حیثیت حاصل ہے کہ ہک ݙو غزلاں سماعت فرمیسو کہ ہک شخص جیندے پیار دی پݨیال چمی ہے، ہک شخص جیندے پیار دی پݨیال چمی ہے، دل نال اوندے پیار دی ہر ڳالھ چمی ہے۔ کہیں موڑ تے مل پئے تاں قدم بوس تھئے ہیں، ٹر پئے تاں اوندی خاک اوندی چال چمی ہے۔ تصویر اوندی نیر دی نائیں نال پسی ہے، تحریر اوندی ݙیکھ کے ڳل نال چمی ہے۔ کہیں وقت اوندے خواب دی خوشبو کوں سنبھالے، کہیں وقت اوندی پیت دی پا شال چمی ہے۔ ہک شخص جیندے پیار دی پݨیال چمی ہے، دل نال اوندے پیار دی ہر ڳالھ چمی ہے۔ کہ ݙوجھی غزل ہے، تیݙے یادیں دی یاری رہ ڳئی ہے، فقط جندڑی بیچاری رہ ڳئی ہے۔ تیݙے یادیں دی یاری رہ ڳئی ہے، فقط جندڑی بیچاری رہ ڳئی ہے۔ تیݙے چہرے تے غازہ رہ ڳیا ہے، ساݙی سفریں تے تیاری رہ ڳئی ہے۔ اڄڑ ڳئے ٻیٹ ٻیلے ہن کݙݨ دے، کتھاں ٻیٹھک کچاری رہ ڳئی ہے۔ اور اساں وس تک نسے وسرے کتھاہیں، تیݙی وستی وساری رہ ڳئی ہے۔ نہ آوے حرف تیں تے کوئی کتھاہیں، ایہا ہک ڳالھ ماری رہ ڳئی ہے۔ اساں فاروق کہیں مݨ دے مسافر، تیݙی سک ہئی اݙاری رہ ڳئی ہے۔ تیݙے یادیں دی یاری رہ ڳئی ہے، فقط جندڑی بیچاری رہ ڳئی ہے۔